በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር ምሳኻትኩም ይኹን። ኣብ መላእ ዓለም ኮይንኩም እትከታተሉና ፍትዋን ስድራና ከመይ ትቕንዩ ከመይ ትጸንሑ ኣሜን። ናይ ኣምላኽና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽ ስሙ ብኣና ብድኹማት ፍጥረቱ ዝኸበረ ዘይተመስገነን ይኹን። እምባርከስ ፍትዋን ስድራና ኣብ ናይ ሎም መዓልቲ መርሃ ግብርና ድማ ከምቲ ኣብ ዝሓለፈ እዋን ዝነገርናኩም ሰሙናዊ ድንቂ ስራሕ እግዚአብሔር ወይ ከዓ እግዚአብሔር ኣምላክ ኣብ ሂወትና ዝገበረልና ምስክርነት ናይ ምሃብ መደብ እዩ ማለት እዩ። ከምቲ ኩሉ ግዜ ድማ ጋሻ ሒዝናልኩም መፂና ኣለና። ሓፍትና ነፃነት ትበሃል። እግዚአብሔር ኣምላክ ዝገበረለይ ድንቂ ስራሕ ክምስክሬ ድንቂ ስራሕ እግዚአብሔር ክምስክር ኣለን ብምባል ምሳና ተረኺባላ እሞ ነፃነት ሓፍትና ናፅነት ሓፍትና መጀመርያ ነዚ ድንቂ ስራሕ እግዚአብሔር ክምስክር ኣለኒ ንሰብ ገለ ነገር ክምሃር ኣለዎ ኢልኪ ኣኽቢርኪ ስለ ዝመፃኺ ብስም እግዚአብሔርን ብስም ኩሎም ተኸታተልቲ ብእምነት ንቑሑ ክመስግነኪ ይፈቱ ማለት እዩ። እስኪ ነፃነት መንያ ኣብ ዓድያ ትቕመጥ እንታይ እዩ ኣጋጢምዋ ነይሩ እግዚኣብሔር ከ እንታይ ገይርላ ዝብል ትምስክርነት ክንገርና። ሽ ቅኒየለያተ ሽምሓወይ ኣነ ናፅነት ዝበሃል ኣብዚ ኤሮጳ ኣብ ሃገረ ዴንማርክ ይቕመጥ ሕጂ ኣምፂን እንደሎ ከምዚ ብቐዳማይ ናይ ሓውን ኣብ ዝሰማዕኹ እዚ ናይ ባሕሪ ዝሰገርዎ ከመይ ገይሮም ድሒኖም ገለ መለ ዝገበሩ ኩሉ ሕሰብ ደይ ተዛርበሉ እምበር ብፍላይ እዚ ናይ ባሕሪ ብዙሕ ሰብ እዩ ብተኣምር እዩ ዝኣቱ ማለት እዩ ነናት ኣለዎ ሰብ ስለደይ ዛረበሉ እዩ እምበር ኩሉ ብተኣምር እዩ ዝኣቱ። ሕጂ ናይ ሎም መዓንቲ ምፅን ደሎ ኣነ ግን ብናይ ውላድ እዩ ማለት እዩ ኣጋጣሚ ምስዝቃልኣየ ክሳብ ክልተ ዓመት ጌርና ብሓንሳብ ማለት እዩ ውላድ ኣይረኸብናን ካብቲ መርዓ ክንደይ ጌርኩም መርዓ እኳ ኣይገበርና እንደለና ስጋ ሕጂ ግን በዚ መንግስቲ ብመርዓ ዘይኮነስ ብምጥርናፍ ብመንግስቲ ኣፍልጦ ጌርና ኢና ንነብር ዘለና። መርዓ ግን ኣጋጣሚ ክንገብር ኢልና ደሊና ነርና ግን ምዝደሎ ሕንፍሽፍሽ ናይ ኣብ ቤተክርስትያናት ይብደሎ ኣነ ክቕበሎ ኣይከኣልኩን ኣብ ሓደ መስመር ይብፃሕ ሓደ ርጉእነት ሞ ይፈጠር በቃ ኣብ ከምኡ እዋን ያ ነክምርዖ ዝደሊ ብዝብል ኣይተቐበልክዎን ምክንያቱስ ኣይተቐበልክዎን ዘሎ ኣካይዳ ኣብ መንጎ እቲ ኣብ ኦርቶዶክስ ተፈጢሩ ደሎ ኣብ ሓደ እዋን ምስ በፅሐ እዚ ኣብ ልብና ደሎ እዩ ማለት እዩ። ሕጂ ክልተ ዓመት ከባቢ ብሓንሳ ጌርና ውላድ ኣይረከብናን ሕጂ ኣነ ይጭንቅ ማለት እዩ እንታይ ኮይኑ ይኸውን ገሌለ ይሓስብ እዚ ካልኣየ ግን ዋላ ሓንቲ ኣምላኻዊ ዝበሎ መፂ ዘጨናንቕ የብልክን ጥራይ ዝብለን ነይሩ ኣነ ግን ዘይግደስ ኮይኑ ገለኾም ጥራይ እየ ዝብል ነይረ ብኣይ ግን ናይምንታይ ናይ መን ይትፀገም ኢሎስ ይሓስብ ነይረ። ሕጂ በቃ ንነብሰይ ከማን ዘብላ ነይረ እዚ ብኣይ ጥራይ ከይኮን ዝኾነ ስፍርሒ ነርኒ ሕጂ ሕክምና ከይድ ይረአ ፀገም የብልክን ክትወልድስ ትኽእል ይኽ ይብሉ ንብዛዕዲ ኣነ ግን ኣይኣመንክዎምን ምክንያቱ ዝኾነ ሓሚምካ ትከይድ ከለካስ ብዙሕ ከምዚ ማይ ስተገለ ኣቕሊሎም እዮም ዝርእይዎ ዝኾነ ዓይነት ሕክምና ማለት ክሳብ ዘይወደቕካ ንስኻ ክሳብ ኣምቡላንስ ዘይወሰደትካ ብዙሕ ኣይግደሱን እዮም ኣብቲ ሕክምና ማለት እዩ ክትማውት ምስ ቀረብካ ሽዑ እዩ ኩሉ ነገር ዝግበረልካ ሕጂ ከም ስለዝነበረ እንደገና እውን ዋላ እውን ክንወልድ እውን ድልየቶም ኣይክኸውን ንኸውን ብዝብል ብዙሕ ከም ስደተኛ ኮንካ ኣብ ውሽጢካ ተሓስቦ ኣሎ ብዙሕ ነገር ከምኡን ክኸውን ክእል ደይግደሱ ደሎ ብዝብል ክሳብ ኣብካ ላዓዲ ሓፍተይ ነርሓና ኣማልታ ክቕርያ ምስከልኩ ኣብኡ እውን ተረአየ ማለት እዩ ብሰንኪ ዘይምእማን ኣብኦም ማለት እዩ ፕራይቨት ኣብኡ እውን ተረአየ ንሶም እውን ፀገም የብልክን ይብሉኒ ማለት እዩ።
انت خويا نخون الى يجنا هجي اقاطامي صراح يجمر ناي قوانقوا تمرت ودي صراح كم براكتيك زبهال الو بل ما مد مالتيو قام جميرة بدحريوس صراح قزله ولد مالتي صراح قزله سبالوني لا قاطع صراح جمر كبل اقاطامي ناي املاح نك حج قدمي بانتي ما ما صابع كم ز ب ب ب لمدي كم ز نحدا استاي تاوي عوي جلس قبلني لمن اللي جلسي قام بزح اي قبرني استاي زاد جنس يلمن قام توسع خط قبر وين صبوي حدا ما الاخدي قدوس ديو حق زي نكتب له زباله زي حجي ابقام قد خمس امريش كحتب الكل حسنا وطريخات او مسلني نافت على نبع له مالتيو حجي طيب الباقا ولا طريحة بالنبر ما تقصي عسنا كل واحد دومو زي سكوا فيه اي بالمالت ما بصحاته ناكل واحد دومو زي سكوا فيه حجي اقات اما وحدين يرت دومو زي مالسي وحيدي لدي كونك انا ناكل واحد قليلا اي تردان شعقن بتافي زوطة ناكل توارحي بالمالتي حج كني يزقون على الوا بس نايز عادي سلسلة استشح شدش تشح يزقون على الوا ناكل توارحي إزي بس نايز عادي كورونا البحال بخامي مقزر بدولا دحان ساقن يبقى عير الدان ندعلو قام إي شدش تشح وان ما ناكل توارحي رامي لما باتع إزي قن كندا يجيرو تبابتع I don't know نوي حيجيرو نوي حيجيرو سقابت ولا زبطح مالتي ويناي عمد ويناي عمد انقدر نقوني ثم بصعة اجي سرح جمر قبل كل خاقات عمي بقى دخام سمعني بقى واتمافسي ونرقو سلا زينا رسق إلى الصلاة جوني را اجي كل التوارحي باريد كي مزعني يسوق مسبالة بقى محكمنا قيدة جاقة بريلة حكمنا قيدة مصبركو انستيخي يبلوني يقرب حجانا كامنا يقالكون بقى حق أبيت رايقة ليبل كامنا يقالكون شو عندها يبل بقى أمه تانتا ما باسي عنا وركوس كسد يبل حجي يفرارو أنا بعلي سكلت حساب يبنس أو شتي مالتي حدا حساب سدادين بلاني حدا حساب قادنا ولادي خبوال كسا دي ولد كدلقي قدم كتولد لكي حجي قوان ناي ورحدي وناي سومناتي دولو زول حساب قاد يبقى ساعد نبالي بعلي نبالي سوري حج انت يعلن انا زخوانة انت كتكون على الواتي لسي ولا تمراني وسانيتي او هي واتي مالت زخوانة نقر كتكون على الواتي لبقى قرزي زبلا حج تايبل بس نفسي تبعيسة ناي بقى تهابن ناتي تزيها بالنهاية ناتي بقى تابا بزعس كتكدلي على الواتي زي كيدا سايتدكسنني كدك سايكلني يعني انا عندها ذكركم كما يجير ايه تشعبت ورحت سنح باك انا سازولكو عملاخ يولادو اي ولادو اي ولادو سدال لني قلو المالد جو هم قبل اجي بوزح يكون ان يرتدو مزي حجي تار كم زي نسدرا قلها تحولي خا حجي كابتان اينا برخا كابتان سدرا لحوالك اقول بكاخ تحس دالي حجي زحاسكو نيران اي دونو كندي مهانا نفلتكو هدن كيلي لا ترى أخوص نسانك عشو دوش تشحطني تان أبي لي حيزي ينزنو باركو حيزي خسادان تغي ناس كلين نكسادان أي كل طوال حيزي سلس تشح شو دوش تشح باباتي حيزي تان حيزي نورك ليتا بالكون شو دوش تشح هو لي انت سيدين كول حدي بلين تايد أبال تايد قاد عم بحال دازي تايد أيو كالي لبقى نخي سدان ناس بوز حاسبات عوزوش تايد كما تلبقى حيزي حكبر تصبا دخل تصنح دو قرب دخل تصنح بس ولا حدا دايب الكاب إيركا خاص وانا يدلي كاي قالي لس حسب كن بقى أنا حج زخوانا قبري إلا تزي غير يوسي دك أسي زغلاني حج خدك اسمتا كسود دو لن بقى بايك حسب حج خسد دو لن بقى ولا أنا زخوانا توينس كاسب لك أحقا ليلة إيزا دو مالتيو ندي إن أنا بتخسي أنا ودولي قال لي بلا مالتيو
ኣብታ ካሳ እና መዲን ኣለ ዋየትለ ይብላ ማለት እዩ ማዘርካ እንታይ ትብለኒ ሎምሲ እዚ ኣብ ኢዶም ይኻጥቦ ከምቲ ናይ ዓድና ነገር ሰብ ክፅይቕተ ዘይደሊ ዝርድኦ እንድዩ ኣብ ኢዶም ይኻጥቦም ንሶም ከዓ ቲበተክስያን ዝጎደለ ባዕሎም እዮም ዝገብርዎ ኣብ ካሳ ይኮንካ ንተጥዎ ትብለን ማለት ምክንያት ስለ ዘለዎ ድሓን እዚ ኩሉ ሰብ ይርድኦ እዩ ማለት እዩ ሕጂ ኦኬ ድሓን ሃብለ ኢለያ ሂባትለይ ፀልዮም ምልኪ የለመለ ኢላትኒ ሰብሪ ሳዕ ዒዛን ስለዘፀገም ይብሉ ሕጂ ኣነ በቃ ንዓ ኣቢለ ተመስገን እጓዕ ሰደድክዋ ሕጂ በቃ ዝድቅስ ኢለ ምክንያቱ ኣየ ደቅሳ ኒኒ ኢላ ሓሲበ የብል ማለት እዩ ሽዑ እቲ ስራሕ ከም ዝበልኩ ኣቋሪፀ እዮ ድኻም ክስማዕን ጀሚሩ እንደገና ከዓ ትውላድ ስለዘገድሰኒ ኢለ ገዲፈ እዩ ክደክም የብለይን ሕጂ በቃ ብክንደይ ዝተረኸበ ውላሲ ክደክም የብለይን ብዝብል ኣቢለ ማለት እዩ ካብ ስራሕ ጠጠው ኢለ ሕጂ ጥንሲ ይቕፅል ኣሎ ሽዑ ኣብትመፅእ ሰሙን ኣብትመፅእ ወርሒ ባ ናይ ዶሞዝ 3,000 ዝውሃብ ነይረ ሕጂ ትምህርቲ ናይ ቋንቋ ስለ ዝወዳኹ ከም መተባብዒ 6,000 ትወሃብ ኢኻ ብፅቡቕ ተወዲኻ ማለት እዩ ሕጂ እታ 6,000 ሲ ወርሒ ወርሒ 6,000 እውኒ ነይሮ ኣብ 6 ወርሒ እያ ትኽፈለካ ሕጂ ክንደይ ኮይኑ ኣሎ እታ ሽሕ ስለወሲኹም ለይ ዘለዉ 4,000 ደሞ ዘይኮይኑ ኣሎ ካብ 6 ወርሒ ማለት እዩ ሕጂ ደሞ ዝተመፀ 7,000 ወሪድኒ 3,000 ኦቨር ወሪድኒ እዋ እንታይ ይኸውን እዚ ኢለ ናቲ ምግራሜ ከይወዳኹ ሕጂ ኣነ የተኣሳስርየ ዘለኹ ናቲ ምግራሜ ከይወዳኹ ካልአይቲ ወርሒ ትመፅእ ካልአይቲ ወርሒ ከምኣ 7,000 እዚኣ ይወሃብ ማለት እዩ ክልተ ወርሒ 7,000 ብላዕሊ እሞ ከዓ ጠቕሊል ኣይኮነን ዝወሃበን ዘሎ ከከምታ ዘውፃእ ክወን ከከምታ ናይ ወርሒ ተመባፃዕ ክወን ኣብ ወርሒን ዝምለስ ኣለዋ ሳልሳይ ወርሒ ተፀቢአ ጠጠው ኢላ ክንደይ ዓመት ኮይኑ ኣሎ ሕጂ ሓሙሽተ ዓመትን ገለን ገይሩ ኣሎ እዚ ከም ዘጋጥም እዚ ካብ ዘጋጥም ከምዚ ተቢልክ ዝበለኒ የለ እዚ ኣደናጌርክ ወሲድክ ዝበለኒ የለ በቃ ዝሓተተና ኣካል የመስግ ሕጂ ብዛዕባ ሰብ እሞ ከዓ ክርዳእ ብተኣምር እዚኣ ተኣምር ናይ ኣምላኽ እዩ ዝብላ ኣነ ክርዳእ ንመታን ከዓ ጠቕሊል ይኮነን ሂብኒ ከከምታ ተመባፃዕ ክወን ኣብ ክልተ ወርሒ 3 ዝበልኩዎን ከከማ ገይሩ እሞ ከዓ ብደሞዝ ደሞዝ ከዓ ደሞ ዝሰርሕ ሰብ ከዓ ሓደ እዋን ክጋግል ይኽእል እዩ ክልተ እዋን ክጋግል ይኽእል እዩ ክልተ ወርሒ ክጋግል ይኽእል እዩ ኣነ ገሪምኒ እዚ ስራሕ ኣምላኽ እዩ ሕጂ ኩሉ ኣተኣሳሲር እዮም ምክንያቱ ኣብታ ግዜት እያ ስጋ ብትወልድዮ ፅንሒ ዝብል ሓሳብ ነይሩ እዚ ሲ ዝፈለጥከ የብልክን ክውለድ ድ ኣይክውለድን ኣብ ውሽጢኻ እንተ ውሽጢኻ ድዩ እቲ ዲያብሎስቲ ዝካጣዓካ ኣይትፈልጥን ክሰድድ ምስ በልኩካተን ኣቐሚጠ የ ነበርኩካ 6,000 ኮይነን ፀኒሐ እዚአን ካ ወላ ሓንቲ ተረፍደ ይብለን ከዓ ይኽዳል በቃ ኢ ኣነ ሕጂ ከምዚ ካብ ሰበይ እምነት ገይረ ዘይኮንኩስ ዝኾነ እንተ ተመባፅዐ ወይ ገብራ ኣለኒ እንተ ኢለሲ ስለ ደየ ደቅሰኒ ይኽደለ በቃ ኣነ ክድቅስ ክቐስንስ ይኽደለ ኢለ የሰድ ወላ ካብ ሰብቕኒ ገለ ኢለ በቃ ልክ ከከምታ ዝበልኩዎን 3,000 ኣብ ክልተ ወርሒ ተመሊሰን ማለት እዩ ይገርም ኣነ ገሪምኒ ግርም ኢድኒ እቲ ቆልዓ ከማ ናይ ብሓቂ ኣነ ወላ ሓደ ሕማማ ይስማዓኒ ነይሩ ሙሉእ ጥዕና ኣለኪ ገለብሉኒ ነይሮም ወላ ንዓይ እውን ሙሉእ ጥዕና እዩ ዝስማዓኒ ነይሩ 7 ወርሒ ምስ ገበረ ግን ሓንድበት ኣብ መገዲ ሓሚመ ብኣምቡላንስ ብህፁፅ ሆስፒታል ተወሲደ ብህፁፅ መጥባሕተ ገይሩ ካብ ሞት ድሒሉ ትቆልዑ ማለት እዩ ወላሓንቲ ሕማማይ ነበረኒ ዝወደቕ ኮይ ነበረ ገለማለት ማለት እዩ ንስ ከዓ ብከምኡ ተወሊዱ
ስጋ ሕጂ ድሓና ኣሎ ብምሕረት ኣምላኽ ማለት እዩ ሕጂ ኣነ እዚኣ ክስተ እዛ ቀንዶ ምስከረላ ደልየ ደለኹ በቃ ከምቲ ትወዲ ዝበሎ ብልብኻ ተደሊኻዮ እምነት ጌርካ እምነት ጌርካ እንተ ቀሪብካዮስ ወላ ሓደ ካባኻ ኣይወስድኒ እዩ እግዚኣብሄር ካባኻ ደልየ የለን ወላ ትመባፅዑስ ናባኻ እዩ ዝመልሶ ወላ ሓንቲ ካባና ዘድልዮ ነገር የለን እግዚኣብሄር እንታይ ዳ በቃ ኣብታ ግዜ እቲኣስኣታ ተመባፅዕ ከያስ እሙ ኮንካ ፈፂምካ ያዶ ንሳያ በቃ ንሳያ ንዓይ በቃ ናይ ብሓቂ ኣነ ድየ ገይረዮ ናይ ብሓቂ ንእግዚኣብሄር መሊስለይ ገሊእ ዝብል ነይረ በቃ ሕጂስ ንእሽተይ እምነት ንእሽተይ በቃ ንእሽተይ ነገር ካባና ደሊ እግዚኣብሄር ንእሽተይ ንዓኻስ ዕፅፊ ገይር መልሰብና እታ ተኣሚንካ ተኣማኒ ኮንካ እታ ዝበልካያ ቃል ፍፅማ ከለኻስ ከመይ ገይሩ ንዓኻ ብትርዳእካ ቋንቋ ገይሩ ካልኦት እዮም ሂቦም ንንኸይ ትብል ከምታ ዝተዛረብካያ ድያ ወላ ንዓኻ ከምታ ትርዳእካ ገይሩ እታ ገንዘብካ መሰልካ ከሎ እንደይ ኣነ በቃ ግርም እዩ ዝበለኒ እግዚኣብሄር ንገር ናይ ብሓቂ እግዚኣብሄር ካብ መስዋእትና ሲ እቲ ንጹህ ልብና ስቡር ልብን ቅጥቁጥ መንፈስን እዩ እግዚኣብሔር ድደሊ ማለት እዩ ምክንያቱ እንስሳታት መሮር ናይ ባዕሉ እዮም ገንዘብ ንብረት ወርቂ ሃፍቲ ኩሉ ገንዘቡ እዩ እግዚኣብሄር ግን ካባይን ካባኽን ዝደልዮ ስቡር ልቢ ትሑት ልቢ ንጹህ ልቢ እታ ናይ ልቢ ናይ እግዚኣብሔር ዝርኢ እምነት ናይ እግዚኣብሔር ዝርኢ እምበር ገንዘብ ስለዝሃብናዮ እግዚኣብሔር ግቦ ማለት ኣይኮነን ግን ንሰብ ክገብረሉ ዝኽእል በቃ ብዓቕሚ ቤትካ ዘኽተማት ክሕግዘልካ እየ ክትብልዮ ከለኽ እግዚኣብሔር ዓቕሚ ዘይብሉ ኮይኑ ኣይኮነን ክገብር ዘይክእል ኮይኑ ኣይኮነን ግን ንስ ከምኡ ክትገብሪ ከለኺ ናብቲ መንገዲ ቅድስና ተረዲኸኒ ናብቲ መንገዲ ንፅህና ምክንያቱም ሓሚመ ኣይበፅሓኹምንን ጠሜ ኣየብላዕኹምንን ተኣሲር ኣይበፅሕኹምንን ዝብል ናይ ሽዱሽተ ወንጌላት ናይ ኣዲሽ ኪዳን ወንጌላት ናይ ሕጋጋት ማለት እዩ ንሳተን ንክንፍፅም እግዚኣብሄር ይሕግዘና ማለት እዩ ረዲኸኒ ሓደ ሰብ ኣብ ኣፍ ደገ ገዛና ለማኒ እንድሕር ሃልዩ ሲ በቲ ለማኒ ንሕና ክንፀድቕ ፅድቂ ናይ ፅድቂ ስራሕ ንክንሰርሕ እዩ እግዚኣብሄር መንገዲ ዝኸፍተና እምበር እግዚኣብሄር ነቲ ሰብቲ ብዝደለዮ ነገር ክሕግዞ ዘይክእል ኮይኑ ኣይኮነን ግን ንሕና መንገዲ ቅድስና መንገዲ ሂወት ንክንረክብ እዩ ብምክንያት እዩ እግዚኣብሄር ንኩሉ ነገር ዘቐምጠና ሞ ናይ ብሓቂ እግዚኣብሄር ኣሚኑ ዝለመነ ከምዝግበረሉ ስለዝተመባፅዐ ኣይኮነን እኮ እግዚኣብሄር ናይ ሎም ዓመት ውላድ ተሂብካኒ ክምስክረልካየ እንድሕርልክዮ ከማነ ኮ ዓብ ነገር እዩ ብገንዘቡን ጥራሕ ኣይኮነን ብቓል እውን ንህዝቢ ዓለም ክምስክረልካየ እንድሕር ኢልናዮዎም እሱን ዓብ ነገር እዩ ሞ እንኳ ካብዚ ኩሉ እግዚኣብሄር ኣምላክ ፀሎት ክሰማዓልኪ ከማኸ ድማ ንብዙሓት ሰባት ድማ ብዙሓት ወለዲ ብዙሓት ኣሕዋት ድማ ከም ዘለዎ ርግፀኛ እየ እቶም ፀሎቶም ሓሳብ ልቦም ዘይሰመረሎም ስጋብ ሕጂ እግዚኣብሔር ኣምላኽ ከምቲ ናይ ሃናን እያቄምን ፀሎት ዝሰምዐ ከም ኣዴና ሃና ኣደ ሳሙኤል ፀሎት ዝሰምዐ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ልመና ፀሎትና ንኩላትና እግዚኣብሔር ይቀበለልና ማለት እዩ ብጣዕሚ ኢና ንክንመስግን ከይረሳኣኹዎ ኣባ ምስኣት ዝረሳኣኽዎ እቲ ክሰዶ ምስ በልኩ ሲ ንክስታይ ገይረ ፍርቁን በተክርስትያን ፍርቁካ ንፅጉማ ዶ ክህብ ኢለ ሲ ኣብ ውሽተይ ሓሳብ መፂኒ ሕጂ እንታይ ገይረ ዕጫ ገይረ ኣብዚ ዕጫ መብዛሕትኡ እዋን ይጥቀመሉ ከም ፅሒፈስ ዕጫ ይገብር ወረቐት ተቕሊለ ከምኡ ገብር ይሓንሳሓንሳ ምስ ነፍሰይ ሕጂ ኩሉ እንዶ ክህበካ ዋላ ንፅጉማት ክመቅል ኢለ ዕጫ ምስ ገበርኩ ከምታ ተመባፅዕ ኣሕዋ ኩለን ክህበን ናብቲ ቤተክርስትያን ክህበን ከም ዘለኒ በፂሓት ምክንያቱ ሲ ሕጂ ሓሳብ ሕጂ ሓድሽ ዘምፃኽዎ ይ ሽዑ ኣነ ሽዑ እዩ መፂ ነቲ ሓሳብ ግን እንታይ ዝሓሲበ ሓቂ እግዚኣብሄር በቲ ናቱ
ما بأسي مسب كفاته دلي قال لي شعور نفسي نايفة قال لي فيها مالتي قال لي فيها بلنت نبتا استيا بيلا مالتي حجان زوال قها نبقى لإتشان الون قام خمس كري لخمس بالكايا كل جيزة أوشت إسلا زلا زر خبكم إتشان النيرم جن أتي تغستاي تربي لما صراح أملاح مخانو أمين أملو تزن أجركم مالتي جن سبك مخامي كقبالة خير ديك عمله ولا خيليو حج نحناس بناي تعذبتناينا تعذبتناينا نحلو زبالو نسني رم مالتي حجس فوقي صحنا عينا قالي لامني سو ناتكم قدايو أنا جن كنا قرالو سلدلي نأخا ولا سنجيرا كالو بقى ولا بزح سرعي اسمعيو نأخا نجيرا كالو غي ليا مالتي هو مسكيرا لغاني تابش تايكو اللي جيز كابير تقرر لي كنا قرالو نأخا ونسلزنا قرقص نعيد سلن والحنتي فنو قاعد فنو قال لي حجي أعملك كل قصر حز قابير كم تفتح منكم اتسامناك أمسي عبنا قريز دلي كم زبقة كاب إتش أي زحمة كنا بمحرد كم لس كله ناب مولود عنا هم لس كله كاب قال لي عبيت نقرات ضايس اللي ما لتي حجي زي أسي قال لي يوم تعذبت الخبر واصل أدخله قال لي عن شكر يبلون قليل يا مالت أنا كمي لمسكر طلع يزولني عزيز زينا قوركم حزاي زينا قوركم بيت السبي يلا كل كذي زعل الله زعل قد أي مالت كل كذي زعل الله جسي دس لنا نعخو عبد الجزائر نيش تينا قرز بها نقر يدلا ناتنا كل كذي سلا زينا استوعلون بر كل هوتنا تأمري ردي هنيش تأمري نفس وقف أنا نسخن كاب جزا وصينا عبد الله ناي ببوتها بس إحنا سقام نمس حلوة جزابير بتأمرو بتأبو كاب بزح نقدر زحلونا نحنا زين رئوم جزابير ترى يزفت أم نجارات بتعمل بزحيو لذي زنع مسكرنا زبها النجارين لان مهناتهم من تاي مسيلك إيه جزابير بزح سواتون يكونون قلة وحدات لبهم كم زعنت لبس أب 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 مترت أرزلوا لبي أب تصفى مقرأ زلوا لبي إجابير بذا حج ذهب كم سكر كم زرخون أنا رجس إني مهناتهم أنا بهوتي كابزا ذا كان التغفد بزح سوات كم سكرون كلو سوات يدوا اليوم إذا ناتي تاريكيو أنا بكم زخين نيرة ليه حقي إجابير كزي استوى على كله نخستوى على غيرني إله تمسجني لهم نجزير زي مسجنو قالوا سلزي بس سخف أيبل كمخناتهم إجزابيهر كأريان زدليا وكا نبيتو خمسة زدليا انتين زبهل أباقيعو قالوا تزي يبزح يوحد إجزابيهر ناتو صراحن تبعنا لهمو سخي ناتكي صراح مسكرنات مهابيو نابتس نام نام نابي يبتصح جن ناب نايك زاير صراحي من يخصم عتدا ليزولوجن نايك زاير صراحي كم ذا قدي ما خنا جرك صنحو بزام سكرنات عم ترتار عم تسفه مقرات زلوا نت عملتي سبع حدار كله خوليا ردي خني فلزي زابير تسفه نخي قرص وتسفه نخي كم ذا جبرون رجع سنجاي مالتينا ناي مسكرنات عبن اشتيلن نأخذ ما بزرخب كل واجت أمي سرح دنك سرح جزائر مسكري أنا نسخن نجزا نجزائر وعلى تأخذ كفلو أي نخلينا تمسجن إلنا نتيه نسوس جبر لنا جن كن مسكر لينا نخل بقى نجزائر وركي خن بوين نخلينا جزاب كن كله ناتو سلزخان جن تمسجن عمل أخي إذا كوجير الليلكي كت مسكرن كل أخي عاب نجاريو بزحات نفسات بزز حجسو بزز أنا نعسل زلومو عزين عزين أنا نمسجناكي نسألنا تحبتي بزح حسابات ون أبكم زعينتي وزل لكم تسفى زقراتكم إجزاب هير تسفى نخت جبريو إذا مسكرنا تزرن جركم زلوا إجزاب هير دماغ سبع يكون تسفى هين قرص أب سبينا تسفى نقرص إمبر أب تسفى أب إجزاب هير تسفى هين قرص عين خلينا إجزاب هير انتهاب لك علو إجزاب هير انتقل أنا لك علو مخناتهم كا ننفسنا كاب إجزاب هير نلعليك نحسب لا عين خلينا المو برتو عيبل حفتناون أخبير كيمة يا أخي نزيدن كسرح أجزاب هير كتمسكر الناس لزبق أخي قبل بخبل بيه زمسجن
مس بعد بيتكي مس ولادكي إغزابير أملاك يحلوكي كم مخرجن أمور داتا بزيادة تقال كيدان كسنع إغزابيرون كهو سلو حقو سلو عبد بيتا كريستيان جزي إذا جزي زمتو نجزاهير نقدفلو كابانا جن نفتا تاتقب أن مخناتهم زي أخي مخرقوهي وكي تزارب كو تزغيد كيرس لازم لنينا كيركي بقال كيدان بعبي زبالة زي كونه كيركم عبيت اكزيابير قال كيدانكم اكزيابير كحوسو اكزيابير كبارخو بزيادة من اكزيابير كحوسلو كيركم قال كيدانكم اسيركم عبد الحاصر اوان دما كموهم تقبرو تسفال لنما لتيو عب زي چانال دما مسيخون مسكرنات كتبو تدليو احوات عبد تحت سلك قطرنا ناي واتساب سلك قطرنا هنقد فالكمينا نتيخوم دينك صراحة اكزيابير كتنسكرو تخليوهم مالتيو حفتي كدقيمة خاب لبية مسجنكي نسعنا تحبتنا مزلقيو أنا وني أني اللحن سلام فقر ناي اكزيابير مساخي يخون مبي تاتشن ناي مبي تاتشن ناي دنجل ماريام نعمل جان صلوتن مسكولاتنا يخون سبحات الاكزيابير ولا ولادي تو دنجل ولا مسكال كبور أمين